ملک بھر کی طرح گوادر میں بھی عید الفطر جوش و جذبے کے ساتھ منایا جا رہا ہے۔ عید الفطر کے دوسرے روز میں گوادر کوہ باتیل پر عید میلہ سجایا گیا ہے۔ عید میلہ میں رنگا رنگ تقریبات کا انعقاد کیا گیا ہے۔ عید میلہ میں بلوچی دوچاپی رقص، بلوچی میوزیکل، بلوچی ڈرامہ پیش کیا گیا۔ گوادر عید میلہ کو دیکھنے کے لیے جیونی، گنز، پشکان، سربندن، تربت سمیت دیگر ضلع کے ہزاروں افراد نے شرکت کی۔ اس موقع پر ڈپٹی کمشنر گوادر کیپٹن ریٹائر جمیل احمد بلوچ، قادر جان اور شاہنواز شاہ نے گوادر سٹی نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش کہ استیں آ تئی ما خیر جان آرٹ اکیڈمی کہ استیں اور آئی آرگنائزر اور آئی سروک کہ استیں تئی ماسٹر یونس صاحب، آئی ما وتی دل ءِ جھلانکیاں گوں مبارکباد دیاں کہ آئی ءَ اے ایونٹ مرچی روچے آرگنائز کتا۔ تو انچو کہ سرپد ہے کہ اے تقریباً 30، 35 سال ہیں، اے ہر عید کہ بیتی آئی دومی روچا ایونٹ ادا برجا دارگ بی۔ بلے آئی ءَ تئی تقریباً 28 سال بی کہ آ تئی خیر جان آرٹ اکیڈمی ایشیا کنگا ہیں۔ اور 2 سال پشتے کہ گوستگا آ تئی میں تو زانے کہ کورونا وجہ چے آ تئی درمیان ءَ 2 سال ءَ گیپ اتکا اور اے سال ءَ کہ استے تئی آئی ءَ فل جوش و خروش گوما اش اتکا، منی گوما تئی میٹنگ ہم کتگا اور من گوشتا کہ منی ہر چوڑے سپورٹ کہ ایز اے ڈپٹی کمشنر گوادر کہ بیتے آ شمے گوما گوننگ گوں، پرچا کہ اشیا چے آ تئی ادے گوادر ءِ گونڈو چک، گوادر ءِ مئے بزرگ، گوادر ءِ نوجوان کہ استیں آ تئی یک مزنیں انٹرٹینمنٹ یے، یک ذریعہ جوڑ کہ آئی ءَ عید ءِ دومی روچا آنی خوشی کہ استیں آ دو بالا بیتیں۔ اور اشی ءِ توکا من گوشاں اے کہ انچو کہ 28 سال اے، چونا اشی 30 اور 35 سال بھی تقریباً کہ اے عید میلہ برجا دارگ بیوگا ہیں اور 28 سال کہ بیتے آ خیر جان آرٹ اکیڈمی ءِ نیمگا چے برجا دارگ بی۔ اور ما امید کناں کہ خیر جان آرٹ اکیڈمی ءِ کہ سربراہ کہ استا، سرکرد کہ استا، یا آرگنائزر کہ استا، آ اشیا مزید کہ استے دیما چلائنا اور اشیا بہتر۔ اور مئے ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ تعاون کہ استے اشی گوما ہرچ وڑا استے اور ما کوشش کنیں کہ عید میلہ ءِ کہ ہرچی کہ لوکیشن کہ استے، ادا مئے آڈینس، ادا مئے تماشائی، ادا مئے چاروک کہ کایاں ادا، آہاں ما بہتر چہ بہتر سہولت بھی دییں۔ آئی واسطہ مئے پروگرام بنائینتا کہ نیکسٹ کہ استے PSDP اسکیم آ باقاعدہ اشی توکا ما کوشش کنیں کہ اشی شیڈ اور اشی ہرچی کہ سیٹنگ ارینجمنٹ کہ استے، سیڑھی وغیرہ کہ ہرچی کہ بنائیتگا، اشی بہتر بنانے اور اشی روڈ کہ استے ادا، تاکہ مئے چاروک کہ ادا کاں آہاں ہم ادا مشکلات شکار مہ بیتیں اور آ تاکہ آرام سر ادا بیاں اور ادا ننداں، کمفرٹیبلی آرام سر بننداں اور ادا اے تئی مئے کہ فنکار کہ استیں آہاں چے لطف اندوز بیاں کہ مئے۔ اور دومی ایش کہ ماشاءاللہ شاں باز اچ کر ایفرٹ کتا، چہ کراچی آ چے، تا کش و کر آ چے کہ استیں آہاں فنکار لوٹائینتا اور مئے ادا گوادر مردم اسپیشلی اور نیبرنگ کہ مئے ڈسٹرکٹ استیں، مرچی ما گندگاں کہ ادا کیچ ءِ سک باز مردم منا گندگ پیداکیں اور اے نہ صرف گوادر ءِ پبلک ءِ واسطہ بلکہ مکران ڈویژن ءِ واسطہ یک شریں انٹرٹینمنٹ یک سورس ہے۔ اور اے تئی کہ استیں اگر اے کریڈٹ کہ ما دیگ لوٹیں، اے کریڈٹ ما وتی خیر جان آرٹ اکیڈمی آرگنائزر کہ استیں آہاں دینے۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ مرچی ما ادا اتکا اور ادے تقریباً کم و بیش 15 چہ 20 ہزار مردم چہ گیش ما گندگاں۔ منا تقریباً ادا تئی کراس آ، برز سنگار کراس آ تا بگر تا اے لوکیشن ءَ آگا تقریباً منا یک نیم گھنٹہ ادے پجگا ادے سر بیوگا لگتا۔ ڈاکٹر صاحب انچو کہ ما وتی تقریر توکا ہم گوشتا کہ 994 یا 5 درمیان ءَ وقتی ڈاکٹر عزیز ذہن ءَ ات، پرچا کہ ما شما درست زانے کہ ڈاکٹر یک دور اندیش مردمے بیتا، آئی گوادر و گوادریانی بارے ءَ، آیانی مستقبل ءِ بارے ءَ ادا باز سوچتا۔ ہمے وڑا عید میلہ کہ صدیاں چہ باؤکیں پروگرامے گوادر ءِ تہا اے کوہ ءِ سرا ادا جنین مردین درا اتکگاں۔ عید ءِ ہمے دوئیں روچاں ادا ورگ ہم ہمدا وارتگے، آپ ہم ہمدا وارتگے، یعنی آپ نہ بیگ ءِ باوجود۔ تو اے پوائنٹ سرا سئے اہمیں نقطہ سرا ڈاکٹر صاحب ءَ اے عید میلہ بنگیج کتا کہ آئی توکا ایجوکیشن ہم بیتا، آئی توکا منشیات خاتمہ ہم بیتا اور آئی توکا اے پرتگیزانی، اے وقتی ما اسٹیج سر نشتگیں، ایشی چیرا پرتگیزانی بستگیں یک بندے کہ پرتگیزاں بستا، ہما تاریخ ءِ رکھینگ ءِ واسطہ ڈاکٹر عزیز صاحب 26 وڑے کمپنی ءِ دیما دیوار بنتا اور ہما سنگ کہ استاں آیانی برگا نہ اشتا۔ گوادر عید میلہ چو کہ مئے جوڑ کتگیں میلہ نہ، گوادر عید میلہ یک قدرتی میلہ کہ صدانی سالہ بیگ و پیداکیں۔ گوادر ءِ دومی روچ ءَ مہلوک کئیت ایں، ادا وتی عید ءَ گوازینیت ایں۔ ہما زمانگ ءَ ہچ نہ بیتا، بی مہلوک اتکا۔ تو ما ہمے مردم کالی چتگ ءُ مینیج کتگ، یک جاگہ کتگ، آیاں انٹرٹین کنگ ءِ کوشش کنگ ءَ۔ چونکہ آ ٹائم ءَ مردم اتکا بیتگا، مردم مینیج نہ بیتگا، انٹرٹین نہ بیتگا۔ مردم انٹرٹین نہ بیگ ءِ سبب ءَ ادا مختلف نیگیٹو سرگرمی دزگٹ بیتگا، چونکہ جوئی بیتا، چونکہ منشیات بیتا، ڈرنک بیتا، دگہ وڑیں خرابی بیتگا۔ تو ما اے کراؤڈ، اے رش کہ جمع کتا، اے معاملہ، اے مردم کہ آرتگاں، تو اشاں چی الحمدللہ ما وتی ہما کاز، ہما مقصد ءَ کامیاب بیتگیں کہ اے ٹکا، اے کوہ ءِ چاریں نیما اے وڑیں بدی، اے وڑیں خرابی نہ بئیگیاں۔ مئے مول متا ہمیش انت کہ ما نیگیٹو سرگرمیاں ختم بکنیں و پازیٹو، ہما کہ مئے کسانی کسانی آرٹسٹاں و آ کہ ظاہر نہ آں، اے یک ایسے پلیٹ فارمے مئے فنکارانی واسطہ، آرٹسٹانی واسطہ۔ پورے دنیا ءَ اے اسٹیج اشانا ریپریزنٹ کنتے، فنکارا ظاہر بیت کت کنتے، آ دیما بہترین کار کت کنتے۔ اے مئے مقصد۔